جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دورہ تہا ثعلبہ نامیں شخصے اللہ پاک نبی پشتا نماز وانیتن۔ اللہ نبی مسجد کہ مسجد نبوی مدینہ منورہ شہر انت۔ اللہ نبی مسجد تہا تہ نماز کنے، یک نمازی ثواب 1000 نماز ثواب، یک حدیثے تہا 50,000 نماز ثواب۔ اے ثعلبہ غریب انت، مسکین انت، فرمائیننت ایشی حالت یہ وڑیں کہ یک چادرے اے مسجدا نماز کنت، سلام گردینگا پد اے جلدی جلدی در کئے گسا رو۔ یک روچے اللہ پاک نبی سوج کنت، او ثعلبہ، ترا چی ضرورت انت منافقانی وڑا کنے؟ منافقارا مسجد تہا تکلیف بیتن، جلدی اترا شہ مسجدا کشیتن۔ ترا من گندی شہ نمازا سلام گردینگا و پد جلدی در کائے۔ یہ تو منافقانی عمل انت، تہ پچ چوش کنے؟ گوشی، یا رسول اللہ، منی مسکینی حال ایشیں، چادر یکے من مسجدا کائیں، من وتی لوچیا چیر دیں نماز کنیں، منی زالبول گسے تہ بے پردگ نشتا، لہذا من جلدی جلدی ریں چادر ہمائرا دینیں کہ آ وتی پردہ پوشی کن نماز کن۔ اللہ نبی مہربانی فرما، ادعوا اللہ، اللہ دعا کن، شہ اللہ بلوٹ، ان یرزقنی مالا، اللہ پاک منا مال دنتن، من انکا مسکین غریب ہوں، زانے ہمیں غریبی تہا یہ ہنچو عبادت کو، کتاب والا نبشتگ کننتن، یہ لقبا، ایشرا لقب رستن مردمانی نیمگا حمامۃ المسجد، یہ مسجد کبوتر انتن، یعنی ہما ٹیم تہا کہ زالبولارا گدے چادرے ضرورت بو جلدی بو رسین، چونائی ایش مسجدا در نیاتن، یہ مسجد کبوتر گشگ بوتن۔ اللہ پاک نبی آرا ایش درخواست کن، یا رسول اللہ، تہ دعا کن، اللہ منا مال دہ، من چون غریب۔ اللہ نبی فرمائنے، یا ثعلبہ، قلیل تودی، ہمیں کمیں مال نہیں کہ تہ ایشی حقا ادا کنے، شکر کنے، یہ خیر من کثیر، شے بازیں مالا کہ تہ یہ حقا ادا مکنے۔ شے گوشی، یا رسول اللہ، منی وڑیں مردمے حقا ادا نہ کن۔ اے چو مبی، ترا مال بی تہ حقانش ادا مکنے۔ شی اللہ نبی تعجب گپے، منی وڑیں کس مال حقا ادا مکن۔ اللہ پاک نبی دستان برزا کو، ثعلبہ خاطر دعا کو، اے منی رب، ثعلبارا مال دے۔ ایشرا لاتیں بز بو، اللہ برکت مان کو، یہ بز باز بوتن، نوں مدینہ شہر تہا گنجائش نہ۔ پنچ ٹیما نبی پشتا ایشی نماز کو، ایشی لقب ات مسجد کبوتر۔ مال کہ باز بوتن، لازمی شہرا یلہ دن ڈنا برو۔ شہ پنچ ٹیما سئے ٹیما نوں آت نہ کن، شام نمازا، خفتن نمازا، صبح نمازا آت نہ کن، پیشی و دیگر نمازا اللہ نبی پشتا نماز کن، باقی دگہ سئے ٹیما شہ شہرا و ڈن انتن، مالانی خیال داری واسطہ، لہذا یہ سئے نماز شاہی شو۔ چیزے وقتا و پد مال ودتنتن، پنچ ٹیما آت نہ کن، جمعہ یا کہ اے جمعہ و آ جمعہ یا۔ لاتیں وقتا و پد جمعہ نماز بھی شیشی شتیں، نوں یہ عیدا کہ آدگہ عیدا کہ۔ اللہ نبی روک آؤکیں مردمان سوج کو کہ ثعلبہ حال چین؟ فرمائیں، آئی مال الیوم کالدودہ، مروچی ہنچش انت چو کرمئیگا سرنت۔ اللہ نبی زبانا در آتیں مبارک، یا ویح ثعلبہ، او تباہی و بربادی ثعلبہ واسطہ۔ آخر کار زکات حکم آت۔ اسلام پنچیں رکنان تا زکات یک رکنے۔ عبادت یا گوں دلا تعلق داری کہ نظریہ ایں، آئرا شنتیں عبادت قلبیہ، یا گوں بدنا تعلق داری، چو کہ نماز و روچگ و حج یک پالویے، ایشرا گوشن گڑا عبادت قالبیہ، یا کہ عبادت گوں انسان مالا تعلق داری، آئرا گوشن عبادت مالیہ۔ لہذا زکات عبادت مالی انتن، فرض کہ بو زکات حکمات۔ اللہ پاک نبیا ہمے نقشہ ہارا جوڑ کو، دو صحابہ ہارا دا کہ شما بریت مالدارانی زکاتانا بگریتیں، و خاص کر اول ثعلبہ جانیا بریت کہ ہمے پیارائیں دوست ہیں۔ چنے صحابہ کرام شدا شتاں، ثعلبہ نزینکا بیا کہ زکات حکماتا اللہ رسولا امارا دیم داتا پہ مسلمانانی مالانی زکاتانی جم کنگا۔ گوشی کہ شما چو کنتیں، یک واری برئتیں، ہمادگہ مالدارانی کرا زکات گرگا، من چون کنی، ارار آئی، من وتی فکرا جنی بارو۔ ملا جان، تو وقتی برا من حساب نہ کرتا۔ انچو نا؟ ارے سال مچا گوست، ملا صبر کو، یہ وقتا تو انگا حساب نہ کرتا، نہ دلی کدے نہ کدے۔ تبرا کہ ما فکر جنین، شما دگرانی برت۔ اللہ نبی قاصد شتن آدگہ مالدارانی نزینکا، تو آوان چے فرمائیں؟ شی امئے مال، امئے جان، امئے عزت، امئے آبرو، امئے اولاد پہ اللہ و اللہ رسول قربان۔ بزورت، ہرچی زورت۔ شی امئے واجہ امارا یہ ور دیم نہ داتا کہ اما شمئے مالانا زورت۔ وت دیت، اما نصاب مطابقا کہ زکات ہے، اما دے۔ ایشان شت وتی مالانی گچینینانا و صحابان فرمائیں، اما گچینینان نہ زورن، حکم ایشیں، چٹیں خرابینے مبی، باز گچینینے مبی، درمیانے یہ ببیتیں۔ تو مالداران چے فرمائیں؟ گشتی یہ ہما وقت تا کہ شما پہ زور گچینینانا بزورت، اما پہ وتی رضا دئیگاین کہ امارا درجہ حاصل بی۔ ایشانی زکاتانا زرتاں، آتاں صاحب نزینکا کہ گشتی مان فکر کنی۔ آتاں ثعلبہ نزینک آتگاں، واجہ ما آتگاں نو۔ تا ما وتی ہمے کاغذارا کہ شمارا گون انت، ہمے زکات نقشہ ہمیشرا دیت، من سیل کنی۔ داتنت۔ سیل کو واجہ۔ شہ اولا تا آخرا جوان ہورتین چماں سیل کنگا چو سیل کو۔ آخرا وتی فیصلہ دا، فقال ما هذه الا جزیة او اخت الجزیہ۔ اے اگر ٹیکس مہ بیتیں گڑا یہ ہما ٹیکس براس و گوار مشابہ۔ صحابہ کراماں جلدی کاغذ رگت۔ تی ضرورت نہیں صاحب، وتی مالان دار۔ اللہ پاک، اللہ پاک جبریل ءَ دیم the, او جبریل برا، منی نبی ءَ حال دئے، تی دوست ءَ حال بو۔ جبریل آتن، ومنهم من عاهد الله لئن آتانا من فضله لنصدقن ولنكونن من الصالحين۔ لئن آتانا من فضله لنصدقن ولنكونن من الصالحين۔ ہر وقت کہ اللہ پاک مارا مال دنتے، اما ضرور ضرور اللہ ءِ راہ خرچ کنن و اما شہ صالحین بندان بین۔ اللہ پاک فرمائے، فلما آتاهم من فضله بخلوا به وتولوا وهم معرضون۔ اللہ مال داتنا، شہ مال حاصل کنگا پد نوں بخیلی ءَ زرتن، لہذا یہ وتی وعدہ پروشت۔ ایشرا وعدہ پروشگا کئے پرمان کو؟ مال محبت کئے؟ اللہ نبی زبان درات یا ویح ثعلبہ، اے بلا، اے ہلاکت و بربادی ثعلبہ واسطہ۔ نندوکیں مردم حیران بوتن، شہ نبی زبان یہ دراتیں، خواہی ضرور سیال وارث نشتگ۔ صحابہ کرامانا دومی مسلمانانی مالانی زکات گون انت و آیا آتن سر بوتن، حالا داتن، یا رسول اللہ، پلانی گپ ایش اتن، پلانی ایش اتن، ثعلبہ یہ بو۔ اللہ نبی زبانا پدا دراتن کہ ہلاکت و بربادی ثعلبہ واسطہ۔ سیال و وارثان اشکتیں کہ یہ ثعلبہ چکارے کو؟ شمدنا شتن امودا۔ ارے بدبخت، تو چکارے کو؟ نبی زبانا پرتا ہلاکت و بربادی ہے، یہ بددعائی درا۔ شمودا وتی مالانا لو۔ مالانا لو سیدھا مدینہ را۔ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم نزدیک آت۔ یا رسول اللہ، یہ مال انگون انتم۔ فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ نبی رسول فرمائنتن، منعنی، منا منع کرت منی رب شرطی مالانی قبول کنگا۔ حکم آتا کہ ایشی مالانا نہ زورے۔ منی رب پابندی جت، منی سر پرا نو من زرت نہ کنی۔ فجعل یبکی، شروع کو ایشی گریوگا را، و یحث علی رأسہ التراب، ہاکانا زوری سرگے سر برا نو مان کن، پریات پریات کنگائن۔ اللہ نبی فرمائے، منی رب منع کرتا، من نوں تی مالانا زرت نہ کنیں۔ مہربانی کن تی مالانا زور، شما راہ آتگے برا۔ آخر نا امید بوتن یہ روانہ بو۔ شوم گوشن، بلوچ گوشن شوم عمر دراج بیتے۔ آخرکار حالات کہ جناب محمد صلی اللہ علیہ وسلم شہ دنیا رخصت فرمائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ءِ نائب و جانشین ابوبکر صدیق ایں، گوشی وتی مالانا زرت و آت۔ ابوبکر صدیق فرمائیں، آ مالے کہ محمد قبول نہ کو، من کئے قبول کن؟ زرت و پدی شت۔ چو اشکتے کہ ابوبکر صدیق شہ دنیا رخصت فرمائنتا و آئی جاگہ حضرت عمر ایں، مالانا زرت پدا آتیں۔ پریات پریات کو حضرت عمر فرمائیں، شمن و سر دو شخصیت نہ زرتا، من کئیں کہ زورینش۔ ایشی مزنیں زورے جت، حضرت عمر نہ زرتاں، یہ واپس بو، ایشرا معلوم بو کہ حضرت عمر بھی وفات بو، آئی جاگہ حضرت عثمان ایں، وتی مالانا زرت و آت، مزنیں زورے جت گریوگ و پریادے کہ قبول کن۔ حضرت عثمان فرمائیں، محمد صلی اللہ علیہ وسلم آ مالے را نہ زو، ابوبکر صدیق نہ زو، عمر فاروق نہ زو، گڑا عثمان غنی کئے انت کہ زوریتش؟ گوشی، ایشی وتی سرگئے مودانا پچ کو، نو ہمدا نشت، ای ہاکانا زو سرگئے سرا مان کو، گریت و پریاد کو، آخرا ہمے حالت تہا ایشی موت آت سیدھا پہ جہنم۔ سبب کئے بو؟ ہمے مال بوتن نا۔ سبب کئے بو؟ ہے۔ پشگ نے، پشگ ءِ بکا آئی لنگڑی ءِ تہا ایں، سیری ءِ تہا نئیں۔ پشگ ہر وقتے کہ سیر کنا، یہ وتا وت بشٹ بیتن۔ گندے ٹیوبے را باز گوات دے، شما آخرا پنچر بی نہ، بشٹ بی رو نا، یہ پشگ ہمے ڈول انت۔ ایشی زانے بکا زند ایشی لنگڑی ءِ تہا، یہ سیر کو، ایشی لاپے ٹیوب وت بشٹ بی۔ او مورینک نے، یہ مورینک، یہ زانے، ایشی زند بکا بجالا گردگاں، یہ بال مکاں، شما دیستا وقتے کہ نم بی، ہور بی، نم بی، بازیں مورینک پر کشی بال کن، ہر وقتے مورینکا کہ بال کنا، گڑا بزانے کہ ایشی ہلاکت ءِ سبب انت۔ چو کنے ایشی پر دور بیان، یہ کپی رو برباد بی۔ شی لیت النمل لم تطری، افسوس کہ مورینکا بال مکرتین کہ آئی بقایت، اے بال کو عروج ءِ تا شت، اے ہلاک و برباد بو۔ افسوس کہ پشگا سیر مکرتین کہ آئی لنگڑی آئی بقائے تا اتن۔ آ انسان سیری بزان ترا برباد کن دورت۔ اے سیری ءِ نتیجہ انت مروچی چوری شراب ورنت۔ جوانیں جوانیں سپید پوشیں مردم پیشا زرت ء نانا سیر نہ کرت، مروچی چوری شراب ورنت۔ دور چشو دیما ہنچے گو جننت خدا پدا۔ یہ سیری انت۔ اے مردارا پہ تباہی آورتن چیوئے محبت تا؟